میں آکھیا اپنے چودھری نو سائیں سنیا نال دی بستی وچ سرکاری مکتب کھلا ہے جتھے پڑھدن بال غریباں دے، جتھے مفت کتاباں ڈھیندیاں ہیں، کئی فیس پڑھائی دی نہیں لگدی۔ میں سنیا علم خزانہ ہے، اے علم چانن اکھیاں دا، 7 پیڑیاں میریاں ہڈیاں ہیں، سرکار دی تابع داری وچ ایو منگنا اجر غلامی دا، صدیاں دیاں آنیاں اکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے، میں اپنا پوتر پڑھاونا ہے۔ جس نے اسا کہنا میں اپنا پوتر پڑھاونا ہے، اگو دڑک کے چودھری یاد آئے اور کچھ سوچ سمجھ کے بولیا کر، تیرا پوتر سکولے جاسی تاں اینو ویک کے تھین دیاں لوکانو ریسم سی بال پڑھاون دی، جے رسم پڑھائی دی چل پئی تاں بہت شکریہ جی، بہت مہربانی رانا صاحب، جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی، اگر کوئی سنن والا بیٹھ ہویا تو میرے اسے دی داد میں مل جاسی، میرے بخت دا سورج ڈھل جاسی، میرے مال دے پٹھے کائیں کرنے۔ ہائے ہائے، سلامت رہو جی، سلامت رہو، بہت مہربانی عامر بھائی، میرے مال دے پٹھے کائیں کرنے، اور میرے کون نویسی کتیاں نو مینو حکا کون بکھا دے سی، مینو حکا کون بکھا دے سی، میرے بال شکار تو ہٹ سنتا، لڑ کون مرے سی گڈی تے، او دے سن کے بول حقارت دے، چپ کر کے گھر نو رلک پیوم، چھوٹی اولاد آلے جڑے بیٹھے ہو توجہ کرے آئے، چپ کر کے گھر نو رلک پیوم، ریاوستہ سامن اکھیاں دا، ساری رات سچین دیاں گزر گئی، میرا پوترے نازک پھلنا تو، نہیں اگ رکھ سکدا ڈپے تے، نہیں گرم حویزہ چاہ سکدا، یہ سوچ سچین دے آنکھ لگ گئی، میں کن صاحب جاگیں، یہ سوچ سچین دے آنکھ لگ گئی، ایک ویکھیا منظر خواب دے وچ، میرے پتر دی کنڈ تے بستا ہے، او دے ہتھ وچ ہارے پھلاں دا، اتاں ڈیاں چاہ کے گل میرے، او ہار پواونا چاہندا ہے، اجے اکھ دا خواب ادھورا ہا، ادو گھر دا کنڈا کھڑک پیا، میں نظم مکیندا پیا، ادو گھر دا کنڈا کھڑک پیا، میں پوچھیا کونے کی آنا ہے، اگو بولیا منشی چودھری دا، اور تینو چودھری صاحب سدین دے ہیں، میں آکھیا آکھیں چودھری نو مینو نا فرمانی معاف کرے، میرے پیری لج دیاں بیڑیاں ہیں، میرے عقب ہاتھ مفلوج تا نہیں، میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے، میں کہیں دی نوکری نہیں کرنی، سر دیساں ہیٹ تگاری دے، ہاں دیساں چیر پہاڑاں دا، اور رخ دیساں موڑ سمندراں دا، اور ونجاکھی اپنے چودھری نو سکھے اٹکل آپ بکھاون دی، یا اکا پیونا چھڑ دے، صدیاں دیاں آنیاں آکھیاں وچ میں علم دا سرما پاونا ہے، میں اجلا ڈیڑھ چو ڈھو لئیے، میں اپنا پتر پڑھاونا ہے۔ زمانہ